بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل. العطف بالحروف تابع ينسب إليه ما نسب إلى متبوعه، وكلاهما مقصودان بتلك النسبة. ويسمى عطف النسق، وشرطه أن يكون بينه وبين متبوعه أحد حروف العطف، وسيأتي ذكرها في القسم الثالث إن شاء الله تعالى، نحو قام زيد وعمرو. وإذا عطف على الضمير المرفوع المتصل يجب تأكيده بالضمير المنفصل، نحو ضربت أنا وزيد، إلا إذا فصل، نحو ضربت اليوم وزيد، إلا إذا فصل، نحو ضربت اليوم وزيد. وإذا عطف على الضمير المجرور يجب إعادة حرف الجر، نحو مررت بك وبزيد. واعلم أن المعطوف في حكم المعطوف عليه، أعني إذا كان الأول صفة لشيء أو خبرا لأمر أو صلة أو حالا، فالثاني كذلك أيضا. والضابطة فيه أنه حيث يجوز أن يقام المعطوف مقام المعطوف عليه جاز العطف، وحيث لا فلا. والعطف على معمولي عاملين مختلفين جائز إن كان المعطوف عليه مجرورا مقدما، والمعطوف كذلك، نحو في الدار زيد والحجرة عمرو. وفي هذه المسألة مذهبان آخران، وهما أن يجوز مطلقا عند الفراء، ولا يجوز مطلقا عند سيبويه. بۇ بىر پەسلىدۇر. ئەتف بىل ھۇرۇپ بىر تابىدۇركى، نىسبەت بېرىلىدۇ شۇ تابىغا. ئاندا بىر نېمەسىنىڭكى نىسبەت بېرىلدى، بۇنى ئۆزىنىڭكى مەتبۇئۇسىغا. ئول تابى ۋە مەتبۇ مەقسەتتۇر. شۇ ئىككى، شۇ نىسبەت بىلەن ھەر ئىككىلىسى مەقسەتتۇر دەيدۇ. ۋە ئاتىلىدۇ بۇ ئەتف بىل ھۇرۇپنى ئەتف نەسەق دەپمۇ ئاتىلىدۇ. ۋە ئول ئەتف قىلىشنىڭ شەرتى شۇكى بولغاي، ئول ئەتفنىڭكى ئول مەتۇپ بىلەن، شۇكى بولغاي، شۇ ئەتف بىلەن ئول ئەتفنىڭ مەتبۇسىنىڭكى ئوتتۇرىسىدا ئەتف ھۇرۇپلىرىنىڭكى بىرسىچۇ بولغاي. ۋە ئۇزاق قالماي كېلىدۇ شۇ ئەتف ھۇرۇپلار ئۈچىنچى قىسىمدا، ئەگەر خالىسا ئاللا تائالا. قام زەيدۇن ۋە ئەمرۇن دېگەن ئوخشىغان. ۋە قاچانكى ئەتف قىلىنسا، شۇ ئىسىمنى، يەنى تابىئ بولغان ئىسىمنى زەمىرى مەرپۇ مۇتتەسىلغا ۋاجىپ بولىدۇ. شۇ زەمىرى، شۇ تابىئنى تەكىتلەش زەمىرى مۇنپەسىل بىلەن. ضربت أنا وزيد دېگەن ئوخشىغان. لېكىن تەكىتلەش ۋاجىپ بولمايدۇ، قاچانكى ئايرىۋېتىلسا شۇ تابىئنى. ضربت اليوم وزيد دېگەن ئوخشىغان. ۋە قاچانكى ئەتف قىلىنسا، شۇ ئىسىمنى زەمىرى مەجرۇرغا ۋاجىپ بولىدۇ ھەرپ جەرنى قايتا ئىئادە قىلىش. مررت وبزيد، مررت بك وبزيد دېگەن ئوخشىغان. ۋە بىلگىل شۇنىكى جەزمەن مەتۇپ مەتۇفۇن ئەلەيھىنىڭكى ھۆكمىدىدۇر. خالايمەن، قاچانكى بولسا ئەۋۋالقىسى سۈپەت بولسا بىر شەيئىگە، يا خەبەر بولسا بىر ئىش ئۈچۈن، يا سىلە بولسا، يا ھال بولسا، پەس ئىككىنچىسى ھەم شۇنىڭغا ئوخشاشتۇر. ۋە زابىت، يەنى كۈللىي قائىدە بۇ ئەتىپ قىلىشتا شۇدۇركى، جەزمەن شەن ئۇ بىر جايدىكى دۇرۇس بولىدۇ. مانا شۇكى تۇرغۇزۇلغاي مەتۇپنى مەتۇپۇن ئەلەيھىنىڭكى ئورنىدا دۇرۇس بولىدۇ ئەتىپ. ئۇ بىر جايدىكى مانا مەتۇپنى مەتۇپۇن ئەلەيھىنىڭ ئورنىدا دۇرۇس توختىتىش دۇرۇس بولمايدۇ. پەس ئانداق بولغاندىكىن ئەتىپ قىلىشمۇ دۇرۇس بولمايدۇ. ۋە ئەتىپ قىلىش ئىككى مۇختەلىپ ئامىلنىڭ ئىككى مەمۇلىغا ئەتىپ قىلىش دۇرۇس. ئەگەر بولسا مەتۇفۇن ئەلەي مەجرۇر مۇقەددەم بولسا ۋە مەتۇپ شۇنىڭغا ئوخشاش بولسا. فىددارى زەيدۇن ۋەل ھۇجرەتى ئەمرۇن دېگەن ئوخشىغان. بۇ مەسىلىدە باردۇر، يەنە بىر ئىككى مەزھەپ بار. ئۇ ئىككى مەزھەپ شۇكى دۇرۇس بولغاي، ئۇ ئەتىپ قىلىش مۇتلەقا ئىمام پەررانىڭ نەزىرىدە. ۋە دۇرۇس بولمايدۇ ئەتىپ قىلىش مۇتلەقا ئىمام سىبۋەينىڭ نەزىرىدە دەيدۇ. بۇ بىر پەسىلدۇر. ئەتىپ بىل ھۇرۇپ بىر تابىدۇركى ئۇما نىسبەت بېرىلىدۇ شۇ تابىغا، ئانداق بىر نېمەسى نىسبەت بېرىلىدۇ، نىسبەت بېرىلىدۇ ئۇنى ئۆزىنىڭ مەتبۇئۇسىغا. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئەتىپ بىل ھۇرۇپ دەيمىز دەيدۇ. بىز ئەمدى ھىدايە نەھۋى دېگەن كىتابنىڭكى تاۋابىنىڭكى ئۈستىدە كېتىپ باراتتۇق. بۇ تابىلار مانا بەش دانە بولاتتى. بەش دانىنىڭكى بىرىنچىسى تۈگەپ، ھازىر تابىئى بولغان ئىسىملارنىڭكى ئىككىنچىسى بولغان ئەتىپ بىل ھۇرۇپقا كەلدۇق دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن ئەتىپ بىل ھۇرۇپ. يەنى ئەتىپ دېگەن نېمە؟ ئەتەپە يەئتىفۇ دەيدۇ، يەنى ئەتىپ دېگەن گەپ مايىل قىلدى. يەنى مايىل بولدى ئۇ بىر ئادەم، يەنە بىر ئادەمگە دېگەن گەپ. يەنى ناھايىتى ئىچ ئاغرىتىپ، مۇنداق مايىل بولغانلىقنىڭكى ئۆزىنى ئەتىپ دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى ھەرپ بىلەن مايىل قىلىش. يەنى مۇشۇ 10 نەچچە دانە ھەرپ بار. شۇ ھەرپ بىلەن بىر ئىسىمنى ئۆزىنىڭكى ئالدىدىكى ئىسىمغا نېمە قىلىش، ئۇنى قارىتىش، يەنى مايىل قىلىپ، شۇ يەرگە نىسبەت بېرىش. يەنى بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئەتىپ بىل ھۇرۇپ. يەنى لۇغەت مەنىسىچۇ بۇ. ئەمدى بۇ ئىستىلاھ مەنىسى نېمە؟ نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭ ئىستىلاھىدىكى ئەتىپ بىل ھۇرۇپ، يەنى ھەرپ بىلەن ئەتىپ قىلىش دېگەن گېپىمىز، ئۇمۇ بىر تابىئ. ئۇمۇ نېمە ئۇ؟ بىر تابىئ. يەنى ئۇ ئىككىنچى بولۇپ كېلىدىغان بىر ئىسىم. ئەمدى تابىئى بولۇپ نىسبەت بېرىلىدۇ شۇ تابىئىغا. مەسىلەن، جاء زەيدۇن ۋە ئەمرۇن دېسەك، كەلدى زەيد ۋە ئەمر دېدۇق يا. كەلدى زەيد ۋە ئەمر دېگەندىن كېيىن، ئەمدى ۋە ئەمرۇندىكى ئاشۇ ئەمرۇن بۇ ئەتىپ بىل ھۇرۇپ بولدى، يەنى ۋادىن كېيىن كەلگەندىن كېيىن. ئانداق بولغاندىن كېيىن ئەمرۇن ئۇمۇ بىر تابىئ، يەنى. ئۇنىڭكى ئالدىدا زەيدۇن دېگەن بىر ئىسىم بار، بۇ ئەسلى. ئۇ ئەمرۇن مانا زەيدۇنغا نېمە قىلدى؟ ئەگەشتى. يۇقىرىقى شۇ ئەگىشىش نېمىسى، يەنى ئېرابتا نېمە قىلىدۇ؟ يەنى ئەگىشىدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن ئاشۇنىڭغا ئەگەشكەن بىر نەرسە بولغان بولدى. يەنى ئەمرۇنمۇ بىر تابىئ. كېيىن نىسبەت بېرىلىدۇ شۇ ئەمرۇنغا. يەنى ئاندا بىر نېمەسىنىكى، ئاندا بىر كېلىشنىكى نىسبەت بېرىلدى شۇ كېلىشنى شۇ ھېلىقى تابىئنىڭ مەتبۇسىغا. تابىئنىڭكى مەتبۇسىدىكى زەيدۇن ئاخۇنغا كەلدى دېگەنتۇق. شۇ كەلدى دېگەن گەپنىڭكى ئۆزىنىمۇ يەنە ئەمر ئاخۇنغا نېمە قىلدۇق ئۇنى نىسبەت بېرىپ، يەنى ئەمر ئاخۇنمۇ نېمە قىلدى؟ كەلدى دېگەنلىكچۇ بولىدۇ دەيدۇ. يەنى كەلدى زەيد ۋە ئەمر دېسەك، يەنى كەلدى دېگەن گەپ قانداقكى زەيدكە نىسبەت بېرىپ زەيد ئاخۇنمۇ كەلدى دېگەندەك، يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئەمر ئاخۇنمۇ كەلدى دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. يەنى ئىككىسى ئوخشاش، يەنى كېلىش دېگەن گەپتە. ئانداق بولغاندىن كېيىن بۇ تابىئى مەتبۇ. يەنى جاء زەيدۇن ۋە ئەمرۇن دېسەك، زەيد ۋە ئەمردىن ئىبارەت بولغان بۇ تابىئى مەتبۇ ھەر ئىككىلىسى ئاشۇ نىسبەت بىلەن، يەنى كېلىش، كەلدى دېگەن ئاشۇ نىسبەت بىلەن نېمە ئۇ؟ ئاساس مەقسەت. ئاساس مەقسەت شۇ، شۇ. مۇتەكەللىمنىڭ مەقسىتى ھەم زەيدۇن ئاخۇنمۇ، ھەم ئەمر ئاخۇنمۇ كەلدى دېگەن گەپچۇ بولىدۇ دەيدۇ. باشتا زەيدۇن ئاخۇن كەلدى دەپ ئۇ ئاساس مەقسەت بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ۋاي يا ئانداق يا مۇنداق دەپ، ما ئەمىر ئاخۇن نېمە قىلدى؟ ئۇ كەلدى دېگەنلىك ئۇنداقچۇ بولمايدۇ دەيدۇ. مانا بۇنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭكى ئىستىلاھىدا نېمە دەيمىز ئۇنى؟ ئەتىپ بىل ھۇرۇپ دەيمىز ئەمدى. ئەمدى بۇ ئەتىپ بىل ھۇرۇپنى مانا ئەتىپ نەسەق دەپمۇ ئاتىلىدۇ. ئەتىپ نەسەق. ھازىر ما كىتابتا ماۋۇ كونا، ماۋۇ ھىدايە نەھۋىيە، ما كىتابنىڭكى ئۆزىدە ئەتىپ بىل ھۇرۇپ، ئەتىپ بىل ھۇرۇپ دەيدۇ. ئەمما يېڭى كىتابلاردا، مەسىلەن، ئەتىپ نەسەق دەيدۇ. نەسەق دېگەن تىزىلغان دېگەن گەپ. يەنى، ئاشۇ مۇنداق گەپنى، ئاشۇ جاء زەيدۇن ۋە ئەمرۇن دېسەك، شۇ تىزىلىپ كەلگەن، تىزىلىپ كەلگۈچى ئارقىلىق مايىل قىلغان دېگەن گەپ. بۇ، ئۇنى ئەمدى ئەتىپ نەسەق دەيدىغان نېمىمۇ بار، ئادەتمۇچۇ بار. ھەر ئىككىلىسى نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئەتىپ نەسەق بىلەن ئەتىپ بىل ھۇرۇپ ھەر ئىككىلىسى ئوخشاش دەيدۇ ئەمدى. ئەمدى ئەتىپ بىل ھۇرۇپ بىر تابىئ ئىكەن، ئۇنى ئەتىپ نەسەق دەپ ئاتايدىكەنمىز. ئەتىپ قىلىشنىڭكى قانداق شەرتى بارمۇ دېسە، مانا بۇ ئەتىپ قىلىشنىڭكى شەرتى، بىر ئىسىمنى يەنە بىر ئىسىمغا ئەتىپ قىلىشنىڭكى شەرتى، يەنى تابىئ بولۇپ، شۇ ئىسىم بىلەن شۇ ئىسىمنىڭ مەتبۇئىنىڭكى ئوتتۇرىسىدا 10 ھەرپنىڭكى بىرسىچۇ بولۇشى كېرەك. 10 دانە ھەرپ بار. بۇ مۇشۇ ئۈچىنچى قىسىم ھەرپلەرنىڭكى ئۈستىدە دېيىلىدۇ. ئاشۇ تابىئ بىلەن مەتبۇئنىڭكى ئوتتۇرىسىدا 10 دانە ھەرپنىڭكى بىرسى بولسا، ئاندىن كېيىن بۇ يەردە ئەتىپ بىل ھۇرۇپ، ئەتىپ بىل ھەرپ دېگەن ئىشچۇ ۋۇجۇدقا چىقىدۇ. ئەگەر ئۇ يەردە مۇشۇ 10 دانە ھەرپنىڭكى بىرسى بولمىسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ يەردە ئەتىپ بىل ھەرپ دەيدىغان ئىشچۇ ۋۇجۇدقىچۇ چىقمايدۇ. مەسىلەن، 10 دانە ھەرپ دېسەك، مەسىلەن، ۋاۋ، پا، سۇممە، لاكىن دېگەنلىدەك ئاشۇنداق نېمىلەر بار. بەل، لا دېگەندەك، ئەم، ئەۋ دېگەنلىدەك ئاشۇنداق ھەرپلەر بار. مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە مۇشۇ تابىئ بىلەن مەتبۇئنىڭكى ئوتتۇرىسىدا مانا مۇشۇ 10 دانە ھەرپنىڭكى بىرسى بولىدۇ. ئانىڭدىن كېيىن بۇ يەردە مانا ھەرپ بىلەن ئەتىپ قىلدۇق دېگەن گەپ بۇ يەردە ۋۇجۇدقىچۇ چىقىدۇ. ئەگەر ئۇ 10 دانە ھەرپنىڭكى بىرەرسى بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەتىپ بىل ھەرپ دېگەن گەپ ئۇ يەردە ۋۇجۇدقىچۇ چىقمايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەتىپنىڭكى ھەرپلىرىنىڭ گېپىنى قىلدۇق. بۇ ئەتىپنىڭكى ھەرپلىرى ئۈچىنچى قىسىم بولغان ھەرپنىڭكى ئۈستىدە يەنە تەپسىلىيچۇ ئاللا خالىسا كېلىدۇ. مىسال، قامە زەيدۇن ۋە ئەمرۇن دېدۇق. مىسال، تۇدى زەيد ۋە ئەمر دېدۇق. مانا مۇشۇ يەردە قامە بىل پېئىل، زەيدۇن پائىل، ۋاۋ ھەرپ ئەتفە، ئەمرۇن مەتۇپ، زەيدۇن مەتۇپۇن ئەلەي بولىدۇ مانا. مانا مۇشۇ يەردە ئەمرۇن دېگەنىمۇ تابىئ. ئەتىپ بىل ھەرپ بولدى، چۈنكى ۋا دېگەن ھەرپتىن كېيىن كەلدى. مانا ئەتىپنىڭكى ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن 10 ھەرپنىڭكى بىرسىچۇ بولۇشى كېرەك دېگەنتۇق. ھازىر ۋا دېگەن تېپىلدى. ئانداق بولغاندىن كېيىن ۋادىن كېيىن كەلگەن ئەمر ئاخۇن ئۆزى مانا زەيدۇن ئاخۇنغا نېمە بولدى؟ ئەتىپ بولدى. ئەمدى زەيدۇن ئاخۇنغا قامە، زەيد تۇرۇپتۇ دېگەن گەپنى ئاشۇ قاراتقانتۇق. ئەينەن ئەمر ئاخۇنغا نېمە قىلىمىز؟ ئۇنى قارىتىمىز. ئاشۇ قامە زەيدۇن ۋە ئەمر ئاخۇن دېگەن گەپنى دېگەن ئادەمنىڭ مەقسىتى زەيدۇن ئاخۇنغا قانداق تۇدى دېگەن گەپنى نىسبەت بەرگەن بولسا، ئەمر ئاخۇنغىمۇ ئەينەن شۇنداق نېمە بەردى ئۇ يەردە؟ نىسبەت بەرگەن بولىدۇ. ھېچقانداق بۇ پەرقى يوق بۇ يەردە. ئەمما تەلەپپۇزدا قامە زەيدۇن باشتا چىقسىمۇ، ئەمر ئاخۇن كېيىن چىقسىمۇ، يەنى زەيد ئۆرە تۇردى، ئەمر ئاخۇن ئۆرە تۇردى دېگەن گەپ تەلەپپۇز ئېتىبارى بىلەن ئەمر ئاخۇن كېيىن، زەيدۇن ئاخۇن باشتا چىقسىمۇ، لېكىن ھەر ئىككىلىسىنىڭكى كېلىش دېگەن گەپنىڭكى ئۆزىدە ئوخشاش. ھېچقانداق، يەنى زەيدۇن ئاخۇن باشتا كەلدى، ئەمر ئاخۇن كېيىن كەلدى دېگەن گەپچۇ يوق ئۇ يەردە دەيدۇ. خوش، ئەمدى ئەتىپ دېگەن مۇشۇ ئىكەن، ئەتىپ بىل ھەرپ دېگەن مۇشۇ بولىدىكەن. ئەمدى ئەتىپ بىل ھەرپنىڭكى ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن جەزمەن تابىئى بىلەن مەتبۇئ بولغان ئىسىمنىڭ ئارىلىقىدا 10 ھەرپنىڭكى بىرسى بولغان ئەتىپنىڭ ھەرپلىرىدىن بىرسىچۇ بولۇشى كېرەككەن. ئانداق بولغاندىكىن شۇ ئىسىمنى ئىسىمغا، پېئىلنى پېئىلغا ئەتىپ قىلىشچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە دەيدۇ، ئەمدى ئوخشىمايدىغان يەنە بىر تەرىپى بار. ئۇ قاۋۇ دېسە، ئەسلىدە ۋادىن كېيىن كەلگەن بىر ئىسىم، ئىككىسى ئايرىم-ئايرىم بولىدۇ، ۋادىن ئالدىدا كەلگەن ئىسىم. مانا بۇ ئايرىم جەھەتتە مۇشۇنداق ئەتىپ قىلىدىغان گەپ. ئەمدى دەيدۇ، قاچانكى ئەتىپ قىلىنسا بىر ئىسىمنى، تابىئى بولغان بىر ئىسىمنى زەمىرى مەرپۇغا، يەنى بىر زېمىركەن، ئۇ پەش ئوقۇلغانكەن، يەنى پائىلكەن، ئۇ مۇتتەسىلكەن. يەنى ئۇ مۇتتەسىل بولۇپ، ئۆزىنىڭكى ئالدىدىكى بىر پېئىلغا تۇتىشىپ كەلگەن بىر زېمىركەن ھەم پائىلكەن. مانا مۇشۇ زېمىرغا بىر ئىسىم ئەتىپ قىلماقچى بوپتۇق. ئەتىپ قىلماقچى بولساق، ئۇ چاغدىكى ۋاجىپ بولىدۇ. مانا شۇ زېمىر مەرپۇ مۇتتەسىلنى تەكىتلەش، زېمىرى مۇنپەسىل بىلەن تەكىتلىشىمىز نېمە ئۇ؟ ۋاجىپ. ئۇنداق قىلمىساق ئەتىپ قىلغىلىچۇ بولمايدۇ دەيدۇ. مەسىلەن، زەرەبتۇ ئەنە ۋە زەيدۇن دېگەن ئوخشىغان. ئۇردۇم مەن، مەن ۋە زەيد. مۇشۇ ئادەمدە ۋە ھەرپ ئەتىپە زەيدۇن مەتۇپ بولدى، يەنى ئەنە مەتۇپۇن ئەلەي. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ زەيدنى، مانا بۇ تابىئى بولغان بىر ئىسىمنى، مانا زېمىرى مەرپۇ مۇتتەسىل. زەرەبتۇ. مانا تۇ دېگەن بۇ زېمىر بولدى، ھەم مەرپۇ بولدى، چۈنكى پائىل، ھەم مۇتتەسىل، تۇتاش. زەرەبەگە نېمە قىلىپ كەلدى؟ يەنە تۇتىشىپ كەلدى. تۇتىشىپ كەلگەن بولسا، بىز ئۇ چاغدىكى ئۆزىدە بۇ تۇ دېگەن زېمىرنى، زېمىرى مۇنپەسىل. ئەنە دېگەن نېمە ئۇ؟ زېمىرى مۇنپەسىل. شۇ ئايرىم كېلىدىغان زېمىر بۇ. ئالا تۇتىشىپ كېلىدىغان زېمىر تۇ دېگەن، تە، تى، تۇ. مەسىلەن، زەرەبتۇ، زەرەبتۇما، زەرەبتۇم دېگەن. ئەنە دېگەنچۇ ئايرىم كېلىدىغان زېمىر. مانا مۇشۇنداق ئايرىم كېلىدىغان زېمىر بىلەن ئاشۇ مۇتتەسىل بولغان، تۇتىشىپ كېلىدىغان زېمىرنى تەكىتلەپ، ئۇ يەرگە زېمىر مۇنپەسىل ئەكەلمىسەك قەتئىيچۇ بولمايدۇ دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە زەرەبتۇ ۋە زەيدۇن قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ۋە زەيدۇننى تۇغا ئەتىپ قىلغىلى بولمايدۇ. ما زەيد دېگەن نېمە ئۇ؟ پۈتۈن. تۇ دېگەن نېمە ئۇ؟ پارچە. ئانداق بولغاندىن كېيىن بۇ بولمايدۇ. ئۇنى ئەمدى پۈتۈن قىلىش ئۈچۈن جەزمەن زېمىر مۇنپەسىل قىلىپچۇ ئەكېلىشچۇ كېرەك دەيدۇ. لېكىن قاچانكى ئايرىۋېتىلسە، مانا شۇ ئەتىپ بولغان ئىسىم بىلەن زېمىر مۇتتەسىل مەتۇپ بولغان ئىسىمنىڭ ئارىلىقىنى بىر نەرسە كىرىپ ئايرىۋېتىلگەن بولسا، ئۇ چاغدىكى ئۆزىدە بۇ زېمىر مەرپۇ مۇتتەسىلنىڭكى ئۆزىنى مۇنپەسىل بىلەن ئۇنداق نېمە قىلمىساقمۇ بولىدۇ، تەكىتلىمەيلا كەلتۈرسەكچۇ بولۇۋېرىدۇ. مەسىلەن، زەرەبتۇل يەۋمە ۋە زەيدۇن. ئۇردۇم مەن بۈگۈن ۋە زەيد دەپتۇ. يەنى ئىككىمىز ئۇردۇق دېگەن گەپ. مانا مۇشۇ ۋە زەيدۇن دېگەن، ۋاۋ دېگەن ھەرپ ئەتىپە، زەيدۇن مەتۇپ، تۇ مەتۇپۇن ئەلەي بولىدۇ. مانا بۇ يەردە زەرەبتۇ دېگەن تۇ نېمە ئۇ؟ زېمىر مەرپۇ مۇتتەسىل. ئانداق بولغاندىكىن ۋە زەيدۇن بىلەن تۇنىڭ ئوتتۇرىسىدا ئەل يوم دېگەن بىر نەرسە ئايرىپ كەلدى. ئايرىپ كەلگەندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە زەرەبتۇ ئەنە دېمىسەكمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە زەرەبتۇل يەۋمە ۋە زەيدۇن دېسەكچۇ بولۇۋېرىدۇ دەيدۇ. ۋە قاچانكى ئەتىپ قىلىنسا شۇ ئىسىمنى زېمىرى مەجرۇرغا، تابىئى بولغان بىر ئىسىمنى، بىر زېمىركەن، مەجرۇر بولغان بىر ئىسىم نېمىكەن؟ زېمىركەن. يەنى يۇقىرىدا ھەرپ جەر كەلگەن بىر زېمىركەن. شۇ زېمىرغا بىر ئىسىم ئەتىپ قىلماقچى بوپتۇق. بولساق، ۋاجىپ بولىدۇ. ئاشۇ ھەرپ جەرنى مەتۇپ بولغان ئىسىمنىڭكى بېشىغا يەنە قايتا دېيىش نېمە ئۇ؟ ۋادىن كېيىن ۋاجىپ دەيدۇ. مەرەرتۇ بىكە ۋە بىزەيدىن دېگەن ئوخشىغان. ئۆتتۈم مەن سەن بىلەن ۋە زەيد بىلەن دەپتۇ. مەسىلەن، مۇشۇ ئادەمدە ۋاۋ ھەرپ ئەتىپە بىزەيدىن مەتۇپ، بىكە مەتۇپۇن ئەلەي. بىز ئەمدى مۇشۇ يەردە بىكە دېگەن ھۇرۇپ جەر. بىكە دېگەن كاپ دېگەن نېمە ئۇ؟ زېمىر مەجرۇر. با بىلەن نېمە بولدى ئۇ؟ مەجرۇر بولدى. با دېگەن ھۇرۇپ جەر. بىز ئەمدى كاپقا بىز بىر ئىسىمنىڭكى زەيدنى ئەتىپ قىلماقچى بولدۇق. ئەتىپ قىلماقچى بولساق، ئۇ چاغدىكى ئۆزىدە ئاشۇ مەتۇپۇن ئەلەينىڭ بېشىدا چىققان ئاشۇ ھەرپ جەر بولغان بىنى، يەنى مەتۇپ بولغان زەيدنىڭ بېشىغا قايتا تەكرارلاپ ئەكېلىشىمىز نېمە ئۇ؟ ۋاجىپ. ئۇ يەردە مەرەرتۇ بىكە ۋە زەيدىن دېسەك بولمايدۇ. ۋە بىزەيدىن دەپ بانى قايتا دېمىسەكچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. شۇڭا ھەرپ جەرنى، يەنى بى زەيدىندىكى بانى، ئاۋۇ بىكەدىكى كانىڭكى ئالدىدىكى بانى قايتا نېمە قىلدۇق ئۇ چاغدا؟ زەيدنىڭ بېشىغا تەكرارلاپچۇ ئەكەلدۇق دەيدۇ. ۋە بىلگىل، شۇنىڭكى جەزمەن مەتۇف، مەتۇفۇن ئەلەيھىنىڭ ھۆكمىدە بولىدۇ. سەن بۇنى بىلىپ قوي. مۇشۇ ئەتىپ قىلىش نېمىسىدە سەن بۇنىچۇ بىلىشىڭچۇ كېرەك دەيدۇ. مەتۇپ دېگەن نېمە؟ ۋادىكى كەلگەن ئىسىم نېمە دەيمىز ئۇنى؟ مەتۇپ دەيمىز. ۋانىڭكى ئالدىدا كەلگەن ئىسىم نېمە دەيمىز ئۇنى؟ مەتۇفۇن ئەلەي. يەنى ۋادىن كېيىن كەلگەن ئىسىمنى مەتۇپ، يەنى ئۇنىچۇ قارىتىلغان، يەنى ئا تەرەپكە دېگەن گەپ. مەتۇفۇن ئەلەي، ئۇنىڭغا قارىتىلغان. يەنى بىر نەرسىنى ما ئىسىمغا نېمە قىلغان؟ قارىتىلغان دېگەن گەپ بولىدۇ. ۋانىڭكى ئالدىدىكى ئىسىمنى مەتۇفۇن ئەلەي دەيمىز. ۋادىن كېيىن كەلگەن ئىسىمنى نېمە دەيمىز ئۇنى؟ مەتۇپ دەيمىز دەيدۇ ئەمدى. يەنى ئاشۇ ھېلىقى مەتۇفۇن ئەلەينىڭكى نېمىسى؟ مەتۇفۇن ئەلەي نېمە بولسا، مەتۇپ بولغان ۋادىن كېيىن كەلگەن ئىسىممۇچۇ ئاشۇنداق بولىدۇ. خالايمەن بۇ گەپتىن. مۇنداق دېگىنى. قاچانكى بولسا ئەۋۋالقىسى بولغان مەتۇپ، مەتۇفۇن ئەلەي نېمە بولىدۇ؟ ئەۋۋالقىسى بولىدۇ ئەمدى. مەتبۇ. بىر شەينى سۈپىتى بوپتۇ. ياكى بىر ئىشقا خەۋەر بوپتۇ. يا سىلە، يا ھال بولغان بولسا، ئىككىنچى بولغان مەتۇپ ئىسىممۇ يەنە شۇنىڭغا ئوخشاش بولىدۇ. ھە. يەنى ئىككىنچى ئىسىممۇ، ئۇمۇ نېمە بولىدۇ؟ سۈپەت بولىدۇ، يا خەۋەر بولىدۇ، يا سىلە بولىدۇ، يا ھال بولىدۇ. ئوخشاشچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، ئۇنىڭكى مىسالى، جاء زەيدۇن ۋە ئالىمۇن. جاء زەيدۇن ئالىمۇن ۋە پازىلۇن ۋە نېمە دەپتۇ؟ ۋە پازىلۇن دەپتۇ ئەمدى. جاء زەيدۇن، جاء زەيدۇن، جاء زەيدۇن ئالىمۇن. جاءنى زەيدۇنىل ئالىمۇ ۋەل فازىلۇ ۋەل زەكىيۇ ۋەل غەنىيۇ دەپتۇ. دېسە ئەمدى، ئاشۇ يەردە جاء زەيدۇنىل ئالىمۇ دېدۇق. كەلدى ماڭا ئالىم زەيد ۋە ئەقىللىق زەيد ۋە ھوشيار زەيد ۋە باي زەيد دېسەك، ئاشۇ يەردە جاء زەيدۇنىل ئالىمۇ ۋەل ئاقىلۇ ۋەز زەكىيۇ ۋەل غەنىيۇ دېدۇق. يەنى ئاشۇ يەردە بىز ئەمدى ئاشۇ يەردە ۋەس سالىھۇ ۋەل فازىلۇ دېگەن گەپنى ئەل ئالىمغا ئەتىپ قىلدۇق. ۋەل ئالىمغا ئەتىپ قىلغاندىن كېيىن ئەل ئالىم جاء زەيدۇن ئالىم دېگەندە، ئالىم نېمە ئىدى؟ زەيدنىڭكى سۈپىتى ئىدى. ئانداق بولغاندىن كېيىن، سۈپەت بولغاندىن كېيىن، ئاشۇ ۋەل فازىلۇ دېگەن گەپنى ۋەل فازىل ئەل ئالىمغا ئەتىپ قىلدۇق، زەيدكە ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن، ئاشۇ ھېلىقى مەتۇفۇن ئەلەي بولغان ئاشۇ ئەل ئالىم سۈپەت بولغاندىكى زەيدنىڭكى مەتۇپ بولغان ۋەل فازىلۇمۇ نېمە بولىدۇ؟ يەنە زەيدنىڭ سۈپىتى بولىدۇ. ۋەز زەكىيۇ ۋەل غەنىيۇ دېگەن گەپمۇ زەيد ئاخۇننىڭ نېمىسى بولىدۇ؟ مانا سۈپىتىچۇ بولىدۇ، بۇنى ئۇقۇپ قويۇڭ دەيدۇ. مەسىلەن، رەئەيتۇ. ئەمدى بىر ئىشقا خەۋەر بولسا. مەسىلەن، جائە نېمە، زەيدۇن ئالىمۇن پازىلۇن، شۇنداقمۇ ئەمدى؟ زەكىيۇن دەپتۇ. زەيد پازىلدۇر، ئالىم، زەيد ئالىمدۇر، پازىلدۇر ۋە زەكىيدۇر دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزى زەيد مۇبتىدا، ئالىمۇ نېمە؟ خەۋەر. خەۋەر بولغان بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئەمدى ۋە پازىلۇن دېگەن گەپ ئاشۇ ھېلىقى ئالىمۇغا ئەتىپ بولغاندىن كېيىن، ئالىمۇن خەۋەر ئانداق بولغاندىن كېيىن ۋادىن كېيىن كەلگەن پازىل نېمە بولىدۇ؟ يەنە خەۋەرچۇ بولىدۇ دەيدۇ. يا سىلە بولسا، مانا ئەۋۋالقىسى مەتۇپ بولغان ۋادىن كېيىن كەلگەن نەرسە ئۇمۇ سىلە بولىدۇ. يا ھال بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاشۇ ۋادىن كېيىن كەلگەن ئىسىم، يەنى ھال، ھېلىقى ھال بولسا، ئاشۇ ھېلىقى مەتۇپ بولغان ئىسىم، ۋادىن كېيىن كەلگەن ئىسىممۇ يەنە ئاشۇنىڭ ئەتىپ قىلساق، ئۇمۇ نېمە بولىدۇ؟ ئۇمۇ ئاشۇنداق ھال بولىدۇ دەيدۇ. كۈللىي قائىدە مانداق ئەتىپتە. يەنى بۇ كۈللىي قائىدە ئۆزگەرمەس شۇ دەيدۇ. شۇدۇركى جەزمەن شەن، ئول بىر جايدىكى دۇرۇس بولىدۇ. شۇكى تۇرغۇزۇلغاي مەتۇپنى مەتۇپۇن ئەلەيھىنىڭكى ئورنىدا تۇرۇش نېمە ئىكەن؟ دۇرۇس ئىكەن. مانا جا زەيدۇن ۋە ئەمرۇن دېسەك، جا زەيدۇن ۋە ئەمرۇن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە زەيدنىڭ ئورنىغا ئەمرۇننى توختىتىپ، جائە ئەمرۇن ۋە زەيدۇن دېيىش نېمە؟ ئۇ دۇرۇس. مەنى ۋادىن كېيىن كەلگەن يا ئەتىپنىڭكى ھۇرۇپلىرىدىن بولغان بىرەر ئىسىمنى، كېيىن كەلگەن بىرەر بىر ئىسىمنى ئۇ ھەرپنىڭ ئالدىدا كەلگەن ئىسىمغا، مەتۇپۇن ئەلەيھى ئىسىمغا تۇرغۇزۇش دۇرۇس ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ چاغدا ئەتىپ قىلىش نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا دۇرۇسچۇ بولىدۇ. بۇنى ئۇقۇۋالساق بولىدۇ. بۇ بىر نېمە ئۇ؟ قائىدە دەيدۇ. ۋە ئۇ بىر جايدىكى دۇرۇس بولمايدۇ. يەنى مەتۇپنى مەتۇپۇن ئەلەيھىنىڭ ئورنىغا مۇنداق توختىتىپ باقساق نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. دۇرۇس بولمىسا ئۇ چاغدىكى ئۆزىدە ئۇ ئىسىمنىمۇ ئۇ ھېلىقى ۋادىن كېيىن كەلگەن، مەسىلەن، ئىسىمنىڭ ئۇنىڭغا ئەتىپ قىلىشقا قەتئىيچۇ بولمايدۇ. ئەتىپ قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزى قانداق قىلىمىز؟ ئاشۇنداق ۋا، ئاشۇنداق پا كېلىپ قالسا، ئۇنى ئەتىپنىڭكى ۋاسى ياكى ئەتىپنىڭكى پاسى دېمەي، ئۇ چاغدا ۋاۋ ئىپتىدائىيە دەيدىغان گەپ بار. ۋاۋ ئىستىناپ دەيدىغان گەپ بار. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن يۇقىرىقى ئالاقىسى بولمىغاندىن كېيىن، ۋادىن كېيىن كەلگەن گەپنىڭ ئۇ چاغدا يېڭىدىن باشلانغان گەپ. يېڭىدىن باشلانغان نېمە؟ ۋا دەپلىچۇ ئەتىپ قىلمايلا ئۆتۈپ كېتىمىز. شۇڭا تەركىب قويغان ۋاقتىمىزدا بەزىدە ۋاۋ ئىستىناپ دېدۇققۇ ئەمدى. چۈنكى ئۇنى تۆپىگە ئەتىپ قىلساق ھېچقانداق مۇناسىۋىتى يوق. مۇناسىۋىتى بولمىغاندىن كېيىن، ئەمما تۆپىگە قويساق بولمىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇنى ئەتىپنىڭ ۋاسى دېمەيمىز، ئەتىپ قىلغىلىچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى يەنە بىر گەپ بار. ئۇ قاۋۇ دېسە، مانا ئەتىپ قىلىش ئىككى ئوخشىمىغان ئامىلنىڭ ئىككى مەمۇلىغا. بۇ دۇرۇس دەيدۇ. قانداق چاغدا دېسە، ئەگەر بولسا مەتۇفۇن ئەلەي، مەجرۇر مۇقەددەم. شۇنىڭدەك يەنە مەتۇپ، يەنە شۇنىڭغا ئوخشاش مەجرۇر مۇقەددەم بولسا نېمە ئۇ دۇرۇس دەيدۇ ئەمدى. فىددارى زەيدۇن ۋەل ھۇجرەتى ئەمرۇن دېگەن ئوخشاش. مانا فىددارى دېگەن نېمە ئۇ؟ ھويلىدا باردۇر زەيد ۋە ھۇجرىدا باردۇر ئەمراخۇن دېگەن گەپ. ۋەل فىددارى زەيدۇن دېدۇق. ۋەل ھۇجرەتى ئەمرۇن دېگەن ۋاقىتتا، ۋەل ھۇجرەتى ئەمرۇننى ئاشۇ ئەددارى زەيدۇنغا نېمە قىلدۇق؟ ئۇنى ئەتىپ قىلدۇق. ئەتىپ قىلغان بولغاندىن كېيىن، مانا ۋەل ھۇجرەت دېگەن پىددار، پانى دېمەيمىز. ئەددار دېسەك، ئەددارنىڭ بېشىدا پى بارتى، ھۇجرىنىڭ بېشىدا پى بولىدۇ. شۇڭا ئەل ھۇجرىنى ئەددارنىڭكى نېمىسى دەيمىز ئۇنى؟ ئەل ھۇجرىنى ئاشۇ پى، ھۇجرىنىڭكى بېشىدا ئاشۇ پى بار دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئەمدى پىددارى خەبىرى مۇقەددەم، زەيدۇن نېمە؟ مۇبتىدائى مۇئەخخەر. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى بۇ ئىككى ھېلىقى مۇبتىدا خەبەرنىڭكى ئامىلى نېمە بۇ يەردە؟ بىرسىدە، ئەنە، ئىككىلىسىنىڭكى ئامىل. بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ، ئەنە، ئوخشىمايدۇ. پىدداردا جار مەجرۇر، زەيدۇندا نېمە؟ بۇ يەنە خەبەر، مۇبتىدا مۇئەخخەر بولغاندىن كېيىن بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ، ئوخشىماي. ئۇنىڭكى مانا ئوخشىمىغان ئىككى ئامىلنىڭ ئىككى مەمۇلى. ئىككى ئامىلنىڭ ئىككى مەمۇلى بار. ئۇ ئىككى مەمۇل قاۋۇ؟ ئەل ھۇجرەتۇ ئەمرۇن دېگەن گەپ. مانا مۇشۇنداق ئىككى مەمۇل ئاشۇنداق بولۇپ قالسا، ھۇجرىنى دارغا، ئەمرنى نېمىگە؟ زەيدكە ئېتىپ قىلدۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى ئوخشىمايدۇ مانا. پىدداردىكى ئۇ ئامىل نېمە؟ پىدىكى، پىددارىنىڭكى بېشىدا بىر نېمە بار؟ بىر ئامىل بار. يەنى خەبىرى مۇقەددەم دەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇتەئەللىق مەھزۇپ. يەنى پىددارى زەيدۇن دېگەن گەپ، يەنى پىددارى ئىستەقەررە زەيدۇن دېگەن گەپ. زەيدۇن ئىستەقەررە پىددارى بولدى ئەمدى. زەيدۇننىڭكى ئامىلى ئىپتىدا، پىددارنىڭكى ئامىلى نېمە؟ ئۇ يەردە ئۇ خەبىرى نېمە؟ ئۇنىڭكى ئامىلى مەھزۇپ. مەھزۇپ بولغاندىن كېيىن ئايا چۈشۈپ كەتكەن نېمە ئۇ يەردە؟ ئامىل. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى ئىككى ئامىل بىر-بىرسىگە نېمە قىلمىدى؟ يەنە ئوخشىمىدى. ئىككىلا ئامىل ئوخشىمىدى. ئىككىلا ئامىل ئوخشىمىغان، ئىككى ئامىلنىڭ ئىككى مەمۇلى بولغان ئاشۇ ھېلىقى دار بىلەن ھۇجرىگە يەنە ئوخشاش. يەنى ئىككى ئامىل، ئەل ھۇجرەتى ۋە زەيدۇ دېگەن. يەنى ئوخشاش. بۇ يەنە خەبىر مۇقەددەم، ئۇ ئىككىسىنىڭكى ئامىلى بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. ھەر ئىككىلىسىنىڭ مەمۇلىچۇ ئىككى. ئاشۇنداق بولسا، قاچانكى ئۇ چاغنىڭ ئۆزىدە مەتۇفۇن ئەلەيھى بولغان ئاشۇ نەرسە مەجرۇر مۇقەددەم بولسا. مانا مەتۇفۇن ئەلەيھى بولغان پىددارى. شۇنداقمۇ؟ پىددارى مەجرۇر نېمە بولدى ئەنە؟ مەجرۇر بولدى، مۇقەددەم بولدى. زەيدچۇ كىم بولدى؟ زەيد كىم بولدى؟ مانا مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەتۇپ بولغان ئەل ھۇجرەتىمۇ يەنە شۇنىڭغا ئوخشاش بولسىكى، يەنە ئەددار، يەنە شۇنىڭغا ئوخشاش بولسىكى، بۇنىڭدىمۇ يەنە ئاشۇ ھېلىقى مەتۇپ بولغان نەرسىمۇ يەنە زەيدتىن مەجرۇر بولغان نەرسە نېمە بولدى؟ يەنە ئىلگىرى بولدى. مانا مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئادەمنىڭكى كۆز قارىشىچە بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. دۇرۇس بولۇۋېرىدۇ دەيدۇ. ئەمدى بۇ ئادەم دەيدۇ، ما مەسىلىنىڭكى ئۆزىدە. مانا مۇشۇنداق ئىككى ئوخشىمىغان ئىككى ئامىلنىڭ ئىككى مەمۇلىغا مۇشۇنداق بىر نەرسىنى ئەتىپ قىلىش مەسىلىسى كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە يەنە ئوخشىمىغان ئىككى مەزھەپ بار. بۇ ئىككى مەزھەپنىڭكى بىرى مۇتلەق ئىمام پەررانىڭ قەتئىي دۇرۇس بولمايدۇ. يەنى يۇقىرىقى پىددار زەيدۇن ۋەل ھۇجرەتى ئەمرۇندا قەتئىي ئۇ ھۇجرە بىلەن ئەل ھۇجرەتى ئەمرۇننى ئەددار زەيدۇن ئەتىپ قىلسا قەتئىي بولمايدۇ دەيدۇ ئىمام پەررا. بۇ، يەنى ئىمام پەرە قەتئىي دۇرۇس بولۇۋېرىدۇ، شەرتى يوق. ئۇ ھېلىقى خەبەر نېمە دەيمىز، مەتۇپۇن ئەلەيھ مەجرۇر مۇقەددەم بولسۇن. يەنە ھېلىقى مەتۇپ بولغان نەرسە يەنە خەبەر مۇقەددەم بولسۇن دېگەن گەپچۇ بۇ يەردىچۇ يوق. شەرت قىلمايمىز، دۇرۇس بولۇۋېرىدۇ دەيدۇ. ما ئىمام سىبەي قەتئىي دۇرۇس ئەمەس. فىددارى زەيدۇن ۋە لا ھۇجرەتە ئەمرۇندا مەيلى شەرتلىك بولسۇن، مەيلى شەرتلىك بولمىسۇن، بۇ قەتئىي نېمە بولمايدۇ، ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. بۇ گەپ ھەممە يەردە ئاقىدۇ ئەمدى بۇ. ھەممە يەردە ما گەپنىڭكى ئۆزى دېيىلىدۇ. ھەممە كىتابتا بار مۇشۇ گەپ.